دوستو، میݙے نال میݙے پیارے پیارے بھائی فکر سرائیکی ٹیم والے کیمرہ مین عاطف لشاری صاحب ہن، اے ساݙے پیارے بھائی فیکا ہن، اے کوڈو ہن، جاوید کوڈو جیویں کہ تساں ڄاݨدے وے، اے ساݙے فنی اصغر ہینڈل صاحب ہن۔ تے اساں آئے ودے ہیں ہیڈ تونسہ تے اپݨے ڈرامے دی شوٹنگ کرݨ۔ اساں ہک ڈرامے دی شوٹنگ کر گھدی ہے۔ تساں فکر سرائیکی چینل کوں ضرور سبسکرائب کریسو، ونڄ کے اتھاں وزٹ کریسو ساݙے نویں ڈرامے دا۔ انشاءاللہ سویرے تک ساݙا نواں ڈرامہ اپلوڈ تھی ویسی۔ تے میں ہاں آر جے مہوش، تے میݙے چینل تے ضرور، میݙے چینل تے وی کمنٹ کرائے کہ تہاکوں میݙی ٹیم کینجھی لڳدی پئی ہے۔ میکوں تاں ٻہوں اچھا لڳدے اپݨی ٹیم وچ آ تے اساں ڈرامے دی شوٹنگ جیلے کرݨ آندے ہیں، اساں ٻہوں انجوائے کریندے ہیں، ایں ٹائم we اساں انجوائے کریندے ودے ہیں۔ تساں ݙیکھ سڳدے ہو بالکل ہیڈ تونسے تے اساں ڳئے کھڑے ہیں کوڈو کوں پکڑ تے دھکا ݙیوݨ، کیونکہ اڄ سڑکاں تے ساݙے دھکا ݙیوں، یکا بچ ویندے یار۔ میں خود اڄاں شادی کرݨی ہے بھائی۔ شادی کرݨی ہے۔ جی دوستو، تلے کمنٹ تے ضرور ݙسیسو کہ تہاکوں اڄ دی میری ویڈیو کینجھی لڳی ہے۔ اصغر کوں شعر ہک ہووے۔ اصغر تھی۔ اصغر شعر مار یار۔ میرا ابا شعر ہے۔ میں سݨاواں، تساں کتنے کم ہو؟ میں سوچ گیا، سوچ گیا۔ یہ سیریس ہو گیا۔ بھیݙیں والی سݨا ݙیو۔ بھیݙیں والا سݨا۔ ہاں، نزدیک تھی۔ واہ، کیا سݨاؤ؟ تو فرمائش کرو سو سائیں۔ فرمائش۔ او بھیݙیں والا جیڑھا سویرے سݨیندے ہوندے ہاوے، اساں انہیں کولوں سݨسوں فنی شاعری تے ساݙے نال رہسو۔ سݨیندے پئے سائیں۔ شام سر تے میں اڄاں بھیݙیں دے گھا دا سوچݨے۔ چوری کریجے گھا جیکر ول التجا دا سوچݨے۔ واہ واہ۔ اڳلا شعر ہے سائیں، نانا میݙا کھٹڑے اتے منگدا ٻیٹھے پھل پیار دے۔ نانا میݙا کھٹڑے اتے منگدا ٻیٹھے پھل پیار دے۔ سارے عشق ہی وے۔ نانی میݙی بیمار ہے، ایندے دوا دا سوچݨے۔ تھئی شام، میں ٻالیں دی ماء توں ونڄ کرائیں روٹی منگی۔ تھئی شام، میں ٻالیں دی ماء توں ونڄ کرائیں روٹی منگی۔ ولدا میکوں ایہو ݙتس، اڄاں میں بھا دا سوچݨے۔ واہ واہ۔ ہے یار اپݨا ڈھڈ میݙا، تیݙا ہے کیا تک نہ میݙو۔ ہے یار اپݨا ڈھڈ میݙا، تیݙا ہے کیا تک نہ میݙو۔ زردے اتے ضد ماری ٻیٹھاں، اڄاں بھلا دا سوچݨے۔ رکشے والا میݙے کولوں ݙوڑا کرایہ گھن گھنے۔ رکشے والا میݙے کولوں ݙوڑا کرایہ گھن گھنے۔ غربت کوں نی ݙیکھݨا، میں ڄنگھیں دی وا دا سوچݨے۔ واہ واہ۔ آخری مقطع سائیں، اوں اݨ سونہے رستے اتے موڑیا جو ہینڈل میݙا۔ اوں اݨ سونہے رستے اتے موڑیا جو ہینڈل میݙا۔ او مل پیا جیکر میکوں ہݨ ڈھا ڈھوا دا سوچݨے۔ اے شام سر تے میں اڄاں بھیݙیں دے گھا دا سوچݨے۔ واہ واہ۔ چوری کریجے گھا جیکر ول التجا دا سوچݨے۔ واہ واہ، تیݙا گھا کپ ونڄے۔ تمام دے بارے ضرور ݙسیسو کہ تہاکوں سارے کولوں زیادہ میݙے عاطف بھائی پیارے لڳدے ہن نا۔ میکوں تاں اپݨے بھائی ٻہوں اچھے لڳدے ہن، اللہ تعالیٰ انہیں کوں ترقی ݙیوے، پڑھدے پئے ہالی تاں۔ آمین، آمین۔ سلامت رکھے۔ میں چنڳا نہیں لڳدا۔ توں نہیں لڳدا، اے لڳدا۔ تیݙے کولوں شاعری سݨ گھدی سے بس ایہا وݙی ڳالھ ہے۔ دوستو، تلے کمنٹ تے ضرور ݙسیسو کہ تہاکوں اصغر ہینڈل صاحب دی فنی شاعری کینجھی لڳی ہے تے فکر سرائیکی چینل کوں ضرور وزٹ کریسو، اوکوں سبسکرائب کریسو تے تلے کمنٹ تے ساکوں ونڄ کے ݙسیسو کہ تہاکوں ساݙیاں ویڈیو کینجھا لڳدن۔ نال ہی ساکوں ݙیسو۔